السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہروان ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاداں، سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ فرمائشات ءُ آئی دعا ءُ اللہ ءِ دربار ءَ وتی نزور ءُ کم پیش دارگ ءِ ءُ لوٹگ ءِ راہ ءُ رہبند۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ چہ وتی رب ءَ ہمے لوٹت کہ رب اجعلنی مقیم الصلاۃ، نماز ءِ پائبند بکن منا، ومن ذریتی، منی کٹم ءُ منی کہولا۔ فرمان کن چہ دعا ءَ پیسر اللہ ءِ شان ءِ بیان کنگ ہما پیم کہ اللہ ءِ ذات کرزیت۔ الحمد للہ الذی وهب لی علی الکبر۔ تمام صفت ءُ ثنا زیب انت ہما یکیں اللہ ءَ را کہ آئی چہ وتی جند ءَ منا داد ءُ دہش بخشت۔ دو بچ، آ ہم پیرانسری انت، علی الکبر۔ آ دوئیں بچاں ابراہیم ءُ اسحاق۔ ءُ دگہ جا قرآن کریم ءِ تہا ہستے نا کہ ومن وراء اسحاق یعقوب، من وراء اسحاق یعقوب، یعنی اسحاق علیہ السلام ءِ بشارت رسید سیدنا ابراہیم علیہ السلام ءَ را۔ بلے اے ہم گوشگی بوت کہ اے ہم گوشگی بوت کہ ایوک ءَ نہ، ایشی رندا دگہ اولاد ہم پیداک کہ یعقوب، آ ہم پیغمبر، آ ہم اللہ ءِ رسول ءُ پیغمبر۔ ان ربی لسمیع الدعاء۔ ابراہیم علیہ السلام ءَ عرض کو کہ منی رب ءُ باز مہربان ءُ بے اندازہ گوشداروک۔ گوشداری، یعنی پد ہما پیم کہ گوشدارگ ءِ حق ءُ نیاز انت، ہما پیم گوشداری دعایا ءُ ہما پیم قبول کن۔ ان ربی لسمیع الدعاء، خدا کہ اشکو دگہ چی لوٹ؟ نو عرض کن، رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی، او منی پروردگار، منا نماز ءِ پائبند بکن۔ منا نماز ءِ پائبند بکن۔ ومن ذریتی، منی کٹما ہم نماز ءِ پائبند کن، منی چکاں، منی اولاداں، منی رندی مردماں، کلانا مارا نماز ءِ پائبند بکن۔ ربنا وتقبل دعاء، یا رب، ہمیشہ مئے دعایاں قبول کن۔ ہرچ دعائے فریادے کہ من تئی دربار ءَ کناں، یا اللہ، منی دعا تئی درگاہ ءَ، تئی مہربانیاں قبول ببنت۔ و چہ آ دعایاں کہ سیدنا ابراہیم علیہ السلام لوٹگا، رب اغفر لی، ربنا اغفر لی ولوالدی، سبحان اللہ، ربنا اغفر لی، او مئے پروردگار، منی، منی امت، منی نسلانی، رندی آؤکانی، تمامینانی پروردگار۔ نبیانی شان ادا پچا، سبحان اللہ۔ کہ نبی و پیغمبر شان ادا چارگ لوٹی، وللمؤمنین، منی دعا کہ منی بخشش ببی پہ من، ربنا اغفر لی، رب تو مئے تمامینانی ہے۔ منی مغفرت بکن، ولوالدی، منی پت و ماتانی مغفرت بکن، آیانا ببخش، آیانی گناہاں معاف کن، آیانا وتی رحمت تہا ہور و شامل کن۔ وللمؤمنین، و تمام اہل ایمان۔ کجام دور و زمانگا نبی و امتانی تہا کہ کائیں، اے تمامینانی مغفرت۔ اہم کدے؟ یوم یقوم الحساب، ہما روچے کہ تئی رب العالمین میدان برابر کنے پہ حساب و کتاب، ہما روچا مارا ببخش۔ نو سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام اے مبارکیں دانک کہ دعائے شکل ادا بیان بوتا۔ اے پہ امتاں، پہ ہما کساں کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام وترا رندگیری گشوک قرار دیاں، اے پہ ہمایاں پنت و نصیحت۔ پیغمبران راہ گیشینتگاں پہ امت۔ و سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام پیغمبرانی پیرک ایں، آیانی استاد ایں، آیانی اولی انسان ایں کہ آئی نسل یک مزنیں بہر و تعدادے اللہ رسول و پیغمبر و قاصد بوتگاں پہ انسانیت۔ و چد و مستریں عزت و اعزاز دگہ چے لوٹی کہ سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابراہیم علیہ السلام نسل۔ ہما کہ الحمد لله الذي وهب لي على الكبر اسماعیل، اسماعیل اولاد۔ تو اے ترتیبا آخری گپ ہمے بی کہ ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ ما و شما ہم اگر دعا بکنیں، ہمے پیمیں لفظ و دانکاں دعا بکنیں۔ گوں ہمے دانکاں مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.